د لوی او بخونکي خدای په نامه د خپلواکۍ امنیت د خپرونې قدرمنو لیدونکو زما نادر محمودي د مینې او اخلاص ډک سلامونه ومنئ. خدای دې وکړي هر چیرې چې یاستئ روغ او جوړ به اوسئ. قدرمنو لیدونکو د خپرونې په سلسله راغلي یو د کورنیو چارو وزارت په چوکاټ کې پیښو ته د رسېدنې او اطفایې ریاست کړنو ته تر څو وګورو په دې ریاست کې چارې څنګه ترسره سوي دي، کومو پیښو ته تر دې مهاله رسیدګي شوې، د دوی امکانات او تجهیزات څنګه دي، دا چې راتلونکي کې د دوی پلانونه څنګه دي، دا به له خپله د رئیس صاحب او د دې له کارکوونکو نه وپوښتو. هیله مند یو چې تر پایه په افغانستان کې پیښو ته د رسېدنې او اطفایې عمومي ریاست اداره د کورنیو چارو وزارت په چوکاټ کې یو عامل منفع تخنیکي مهمه او فعالو ادارو څخه شمیرل کیږي چې د مرکز پرته په 40 بېلابېلو ولایتونو، بندرونو او ټولو هوایي ډګرونو کې ټول ټال 2000 فني او تخنیکي پرسونل په درلودلو سره 40 ساعته د هیوادوالو په چوپړ کې ده. بعد از فتح پیروزی امارت اسلامی افغانستان نه تنها به ریاست عمومی رسیدگی به حوادث و اطفایه بلکه تماما دوایر دولتی فرق بسیاری آمده، یعنی بسیار الحمدلله هم وسعت یافته، هم فعالتر شده و تمام سراسر افغانستان، تماما ولایت و ولسوالی یک نظام واحد، یک اداره واحد، یک قمانده واحد آمد. الحمدلله جای شکر است که بسیار یقینا دستاوردهای بسیار بزرگی همگی ما داریم. این یقینا نیکبختی ملت است که همچون یک حکومت خداوند برایشان نصیب کرده. ولی اداره ما به شما معلوم است که تقریبا 72 سال قدمت داره که این اطفایه بوده و 5-6 سال پیشتر ای را رسیدگی به حوادث و اطفایه کردن، یعنی حوادث طبیعی و غیر طبیعی. این اصلا دو بخش است، یکی طبیعی یکی غیر طبیعی. آن غیر طبیعی مثلا به شما معلوم است و طبیعی هم حوادثی میایه که او را خداوند میاره که هیچ از دست کدام بنده بشر نمیشه. مثلا زلزله است، مانند سیلاب هاست، آبخیزی است، یا کوه ها، لغزش کوه هاست، یا برفکوش است، یا امثال از این بعضی حوادث های طبیعی می باشه، یک آفت خدایی است. و دیگه مثلا حریق است، یا یک مثلا دو موتر مثلا چی میشه، حوادث ترافیکی میشه، یا کسی چا میفته و امثال از دیگه حوادث غیر طبیعی. و اینا هر دو هم به همین اداره ما مربوط می باشه، یعنی طبیعی و غیر طبیعی هر دو هم اداره ما مربوط می باشه. و لله الحمد فعالیت ها و تغییراتی که بعد از آمدن فتح پیروزی امارت اسلامی افغانستان ما توانستیم تماما ولایات و تماما بنادر کشور را به یک اداره واحد که مرکزش در کابل، یعنی که شما هستین فعلا، اینجا وصل بکنیم و قمانده واحد شود. تماما ادارات ما و تماما ولایت و بنادر از اینجا قمانده بگیرن و از اینجا هدایت بگیرن. پیښو ته د رسېدنې او اطفایې عمومي ریاست ادارې چارواکي وایي چې دغه اداره چې تیر نظام کې د ځینو شخصي لاسوهنو او بیلابیلو ملحوظاتو له امله غیر متمرکزه، د واحد قماندې نشتون له امله په غیر متحرکې ادارې یو خالي کالبد په شکل له ټولګټې ادارې نه شخصي ادارې باندې بدله شوې وه. د مرکز پرته په هر ولایت کې د هر والي او قماندان خپل شخصي خدمت ته محدود کړې وه. خو د یادې ادارې چارواکي زیاتوي چې د اسلامي امارت له راتګ سره سم دغه اداره یو ځل بیا له ټولو غیر قانوني زورواکیو، سمتي، قومي او شخصي انحصاره خلاصه شوې او دا مهال پکې خورا کمی او کیفي بدلون راغلی او د ریښتینې عامل منفع ادارې باندې بدله شوې. پیش خو هر ولایت آنمتو به حال خود ماندگی بود، هر قماندان یا هر والی، هر مسئول منطقه اونا سر اطفایه صاحب سرکار رو میشوتن یا باغایشان آب میدادن یا دیگر کدام کارهایی که خودریزه او اصلا این کار این اداره عزتمند نبوده سرشان کرده میشد. والله نه دیگه په کلا جلوش گرفته شده. د دغه ادارې د مسؤلینو په وینا د اسلامي امارت پر راتګ سره په دغه اداره کې ډیر شمیر تخنیکی وسایل چې د بې تفاوتۍ له امله د جمهوریت په مهال له کاره لوېدلي ول تر پلټنې او ترمیم وروسته بیرته فعاله شوي. همدارنګه په نوو تخنیکی او عصري تجهیزاتو هم سنبال شوي. نو ځکه د اطفایې عمومي ریاست کې دا مهال ټول تخنیکی او فنی امکانات تر پخوا ډیر مجهزه او سنبال. وسایلی که داریم، کدام اجناسی که داریم از سابقه مانده، به این شکل نیست، ولیکن اکثرش یا خراب بود یا به یک گوشه ماندگی بود، استفاده قرار نگرفته بود. چرا که حکومت سابقه با یک مشکلات روبروی بود، اونا نتوانسته بودن یا نکردن که به ادارات عامل منفعت توجه خاصی بکنن.
بنان امارت اسلامی افغانستان اول مرحله به ادارات عامل منفعه توجه خاص کرد، مثلا امور صحت عامه یا ترافیک یا رسیدگی به حوادث و اطفایه یا وزارت در امور دولت رسیدگی به حوادث یا امثال از، یا مثلا در حساب تداوی معالجه معتادان، اینا همه عامل منفع بود. امارت اسلامی به الحمدلله خوب رشد داد، یا وزارت تجارت و غیره کلا و شما معلوم است. و البته بعد از آمدن امارت اسلامی افغانستان وقت و فرصتی داده شد و با ما تشویق داده شد، همکاری صورت گرفت که تایی که ما موتورایی که تقریبا یعنی 60% ارادجات اطفایوی ما که موتورای بسیار قیمتی بوده، هر کدامش $200,000 $300,000 $700,000 $800,000 بوده و اونا را ما ترمیم کردیم الحمدلله به کار انداختیم. یا بعض ماشینایی که بود خراب بود اونا را ما ترمیم کردیم، یا بعض ماشینایی که بود تا هنوز کار انداخته نشده بود، مثلا پر کردن آله ضد حریق، 3 ماشینی که تقریبا دارای 15 میلیون افغانی یا 14 میلیون افغانی است، او را استیشن اطفایه فارکای سنتی در پلچرخی ما نصب کردیم، اونجا انگر جور کردیم. حالا وطندارای ما میان اونجا از بازار کرده 10% ارزانتر و الحمدلله از اونجا پر میکنن، چون یک ماشین بسیار قیمتی است که او به نرم استاندارد جهانی مطابق کار میکنه، یعنی مواد خراب را بتین و قبول نمیکنه که پیش از پر کردن قبول نمیکنه. اونجا الحمدلله کارمندا و انجینرهای خوبی را ما گذاشتیم که به خدمت مردم است. امثال از این مثلا موتورایی داشتیم که 4 ارادجات موتوری که هر کدامش یعنی قریب $2 میلیون قیمت داشتن، اونا همین تو سرش طرفال انداختگی تا هنوز استفاده صورت نگرفته بود. بعد از فتح پیروزی امارت افغانستان زمینه مساعد شد که آنها را ما به کار انداختیم و فعلا استفاده در خدمت ملت است. الحمدلله رب العالمین. پیښو ته د رسیدنې اطفایي ریاست چارواکي وایي د اسلامي امارت له راتګ تر دې دمه دغې ادارې په خپل کاري مسؤلیت او ملي ژمنتیاو سره په ټول افغانستان کې تر دې دمه بېلابېلې طبیعي او غیر طبیعي خطرناکو پیښو ته رسیدنه کړې. ارقامی که تقریبا در حدود بالاتر از 2000 است به سطح افغانستان، بالاتر از 2000 است و اغلبیتش تقریبا در کابل است، چون که اینجا جای ازدحام است، یعنی 7 میلیون یا کم و پیش نفوس اینجا در کابل زندگی میکنه، اینجا شده. و حریقایی که بسیار مهم بود و تماما جهان از طریق میدیا خبر شدن، مثل که در بهیر گروپ بود یا کارتن سازی کابل، کارتن میگفتن اینجا در بگرامی بوده فابریکه حاج عبدالغفور احمدی صاحب، و یا در دی سبز بوده فابریکه الحرمین انصاب، یا در کویته سنگی بوده زدران مارکت، احمدی مارکت. امثال از این بسیار مهم حریقا را الحمدلله ما جلوش گرفتیم. و بعض تانگی طلا بوده، مثلا در برادران خوافی بوده که اونجا کلان ذخیره قریب بود که انفجار کنه در بگیره، 3-4 موتر تانکر در گرفتگی بود. و امثال از این یعنی در بیرون از کابل و داخل کابل بسیار مثالای ما داریم الحمدلله که جلوش گرفته شده و به وقت زمانش رسیده شده، ملت خوشحال است و هم نجات و مالشان و هم جانشان. مثال اگر بگیم، یک مثال بسیار زنده که امی زدران مارکت یا احمدی مارکت که در وقت جمهوریت نیز امی حریق پیش شدگی بود، تقریبا 30 شبانه روز امی تو دوام کردگی بود. لله الحمد اینجا با همکاری یاری خداوند پاک جل جلاله که امارت اسلام یک اداره واحد است، ما هماهنگی امرای وزارت دفاع ملی و شهروالی کابل نیز داریم که به همون وقت زمانش ما رسیدیم، اونا نیز با ما همکار بودن. جلو حریق گرفته شد تقریبا، یعنی 5-6 ساعت ما را جلوش گرفتیم، مهار ساختیم و تقریبا بسیار وطندارای ما در هم مارکت بند مانده بودن، یعنی خطرات بود که اینا یا خود را بند دازن، مثل که در وقت جمهوریت 6 نفر خود انداخته هلاکت رسیدگی بودن. و اما لله الحمد ما توانستیم به یک طریق مسلکی امرای امی کارمندای که به طریق یک تکنیک اینا را خلاص کردن که الحمدلله به هلیکوپتر هم ضرورت نگیره. وزارت دفاع ملی 2 هلیکوپتر نیست در موسها در زدران مارکت در منطقه کویته سنگی رایی کرده بودن، تمام ملت شاهدی میده. د مسولینو په وینا دا چې یا د اداري عملیاتي ټیم د ورلګېدنې ډېرې خطرناکې پیښې مهار کړي او د سر او مال ژغورنې ترڅنګ د بېلابېلو شخصي او دولتي ادارو میلیاردونو افغانۍ شتمني له سوځېدو ژغورلې. په دې تړاو یاده اداره د یو شمېر شرکتونو لخوا په مادي او معنوي ډول هم ستایل شوې. صحی در رسمیات خود داریم در همین قطعه عملیاتی،
فعال دکتران نیز داریم از طبقه اوناس و ذکور اردو هم داریم. در وقت ضرورت هر وقت که به عملیات قطعات عملیاتی ما ارسال شدن به شمول سوقی داره و اینا موتر امبولانس به شمول دکترای 34 نفر به همراه اسباب کدام چیزی که ادویجاتی که اولیه اونجا ضرورت می باشه با خود میبرن. اگر از وطندارای ما کدام که زخمی شده بود اینجا خدا ناصر آسیب رسیده بود زود اونا را معالجه کرده و زود به شفاخانه انتقال میدن. یا از کارمندای ما کسی خدا ناصر آسیب رسید یا سوخته یا غلطه یا دست شکسته این تو زیاد شده زوب آمده سرشان. مثلا در قضیه زدران مارکت و احمدی مارکت ما تقریبا 30 و چند نفر زخمی و سوختگی و زوف کردگی داشتیم و دود گرفتگی بود. در سالنگ تقریبا قریب 50 یا 55 نفر زخمی هم داریم و سوختگی هم داریم کمکی و اکثرش زوف کردگی بود که دود سرشان غلبه کرده و زوف کردن و بعد از معالجه الحمدلله پس به هوش آمدن به کارشان. و امثال از این در منطقه دی سبز نیز رفقای داریم کمکی سوخته و کمکی زخمی شدن و بعضیشان زوف کردن تقریبا تعدادشان 22 نفر میرسه و نیز در کابل کارتن همچو وقتا تیر شده. یعنی الحمدلله کارمندایی داریم که هم از مجاهدین و کارمندای مسلکی یعنی خود را شموار میسوزانند تا اینکه ملت و مال جان اونا را نجات بده. د احتمالي خطرونو د پیښېدو د مخنیوي لپاره عامه پوهاوی هغه موارد ده چې کولی شي ډیر مثبت تمام شي یا چارواکي زیاتوي چې تر دې دمه اغیزمن ګامونه هم پورته کړي. ما بارها از طریق تلویزیون و از طریق نشرات از طریق اخبار و از طریق خود همو مسئولین و منصوبین محیط منطقوی که ارباباش مردماش و برایشان ما پیغام میتیم اما سروی و وقایعی که ما میگردن یک کارش همیست که آگاهی اداره آگاهی عامه همراهشان میباشه هر وقت و ما بارها برایشان خبر دادیم. یعنی مثلا یک نمبر خاصی که بسیار آسان است 101 کسی تماس گرفته به او رسیدگی شده و نیز همچون اعلانات با آگاهی عامه خطرات زمین حالات بارها کتبی هم برآمده صوتی هم برآمده و تصویری هم برآمده شاید ان شاءالله دسترس شما هم نیز قرار گرفته باشه. در این باره اداره آگاهی عامه ما الحمدلله اونا هیچ غفلت نکردن. ترافیکي ګڼه ګوڼه هغه ستر عوامل ده چې سیمې ته د نجات ټیم پر وخت نه رسیږي. همدارنګه سیلاونو کې گیر کسانو ته رسیدنه او د دوی نجات لپاره باید پیښو ته د رسیدنې او اطفائیې ریاست او یو شمیر نور ادارې باید په ګډه توګه هماهنګي او همکاري وکړي. دغه مسؤلین زیاتوي چې په دې برخه کې له نور اړوند ادارو سره د دوی پوره همغږي او همکاري شتون لري. قوای بازی ما وزارت دفاع ملی کشور است که ما امراشون هماهنگی کردیم چند دفعه اونا را خواستیم چند دفعه ما رفتیم همین کارمندای اطفائیویشان مکمل مجلس ها کرده ما یک هماهنگی کردیم. اگر مثلا قطعات نظامی یا لیوا یا فرقه یا در قلوردو خدا ناسا کدام حریق شه ما بدون وقفه خدا میرسانیم و اگر کدام جایی که ما سرشان صدا کنیم اونا خدا رساندن اونا زمینی و هوایی امرای ما همکار هستن. این الحمدلله پروتکل شدگی است. ما از اونا راضی هستیم. وزارت دفاع ملی کشور هیچ وقت غفلت نکرده. هم در وقت ضرورت مثلا در وقت سیلابا باشه اونجا کارمندای ما رسیدگی بود و اونا هم هلیکوپتراشون رای کردن مردم نجات دادن. یا وقت زلزله باشه اونا خود رسانندگی کردن زود مواد رساندن و کارمندای ما را اونجا تا کردن و اونجا بالا کردن زخمی ها را انتقال دادن امرای ما یک جای. یا مثلا در سالنگ وزارت دفاع ملی امرای ما همکاری کرده نیم شب تا هلیکوپتر رای کرده هم طرف جنوب سالنگ هم طرف شمال سالنگ هر دو طرف هم الحمدلله امرای هلیکوپتر کارمندای ما انتقال یافتن بسیار به خوبی و آرامش و کارم سرعت گرفتن. و نیز طرف بدخشان امروزایی که مثلا 60 ساعت کم و پیش در کویی که اونجا معدن کو لغزش کرده و 3 نفر وطندارای ما بند ماندگی بودن گیر ماندگی بودن اونا تلفن کردن اول هلیکوپتر از قندوز پرواز کرد فیض‌آباد نشست کرد و فیض‌آباد تا به ولسوالی واهان کارمندای مسلکی اطفائیه را از بدخشان رسانده. با اونا اکتفا نکردیم مشکل زیاد بوده باز از کابل تیار کردیم استادای بسیار ورزیده بسیار بچهای کامیاب که بسیار عملیات را تیر کرده گیستن امرای تجهیزاتشان که تجهیزاتشان ثقیل هم بوده مثلا جلیتر بود اسبابای سنگ شکن بود و دیگه آلای اکسیژن و دیگه اسباب اجناس بوده و به خاطر اینا وزارت دفاع ملی مختوم صاحب پسیدین خداوند اینا را حفاظت بکنه لوی دریستیز وزارت دفاع ملی خودشان طیاره رای کردن طیاره را آماده کردن طیاره که 30-40 نفر میبره از همینجا بالا کرد تا به وزارت ولایت بدخشان از اونجا هلیکوپترها بالا کرد تا به اما محل حادثه و بس آوردنش هم به طیاره
خود وزارت دفاع ملی کشور اینجا الحمدلله کارمندای ما را صحت و سلامت و خوشحالی رساندن. و نیز طرفای نورستان، کنر، جنگلات که حریق شده بود و ما و مولا شرف الدین مسلم که معاون در امور دولت رسیده که به حوادث بودن امرای ما بودن که هلیکوپترهای وزارت دفاع ملی امرای ما هم نوایی کردن. با همون جنگلا ما گشتیم، جایی که حریق بود او را از نزدیک رفته دیدیم، از هوا مشاهده کردیم، از نزدیک هم دیدیم و تقریبا به یک دو روز در ولایت لغمان، نورستان، کنر، جلال آباد ما از اینجا سفر کردیم. یعنی الحمدلله هر وقت امرای ما اونا همکار هستند وقت ضرورت که وزارت داخله و دفاع ملی یک هماهنگی برای رسیدگی به حوادث و اینا اینا دارن. و الحمدلله ما بسیار راضی هستیم و ارگان دیگه ما بسیار خوشحال هستیم که شهروالی کابل بسیار شخصیت‌های بیدار است. در وقت ضرورت این وقتا شده مثلا در بعض حادثات بوده 20 تانکر آب به ما رساندن، بعض حادثات بوده 60 تانکر بالاتر به ما آب رساندن و بعض وقت از اینکه در بالاتر مثلا در حریقی که در الحرمین انصاب در دیسبت بوده چقدر فاصله از کابل، از همینجا تقریبا 110 تانکر آب شهروالی کابل به ما رسانده، خداوند خیرشان بده، بدون وقفه رساندن. و نیز ما امرایشان چندین دفعه نشست کردیم، اونا آمدن ما رفتیم امرایشان برخواست کردیم، هماهنگی داریم. وقت ضرورت به سطح کابل هر نقطه‌ای که ما آب ضرورت داشته باشیم از همون جایی که اونا ذخیره دارن برشان گفته شده که برای اطفاء بدون وقفه الحمدلله اونجا آب میتن. پیش در وقت جمهوریت یه هماهنگی نبوده، نه هماهنگی بین وزارت دفاع ملی و وزارت داخله صورت داشت و نه بین شهروالی و وزارت اطفائیه داشت. و دیگه ارگان‌های ترافیک وقت زمانش الحمدلله با ما همکاری کردن، همکاری میکنن، راه را مسدود میکنن تا اینکه ما تیر شویم، چهارراه را مسدود میکنن، دیگه فقط اطفائیه را اجازه میدن. ما از ترافیک ریاست عمومی ترافیک وزارت امور داخله نیز راضی هستم، از اینا تشکر میکنیم. و نیز قماندان امنیه کابل بسیار شخصیت بیدار است و جمسه صاحب یقینا مثل که دیگه قماندانای ولایات قماندانای امنیه ولایات کشور امرای ما هم نوا هستند، با اطفائیه همکاری میکنن، در وقت زمانش راه را مثلا باز میکنن و مشکلات ها رسیدگی میکنن. از اونا نیز ما راضی هستیم، تشکر میکنیم. دا جوته د کچېرې اور لګېدنې پر مهال له سیمې پر وخت اطلاع رسونه وشي د اطفایي عملیاتي ټیم هم پر وخت اقدام کوي او په بیړني توګه سیمې ته ځان رسوي او پیښه کابو کوي. د یادې ادارې چارواکي په دې بسنه نه کوي بلکې په دې برخه کې له خلکو د زیاتو همکارۍ غوښتنه کوي. اصلا ملت افغانستان همه به امارت اسلامی همکار هستند. یقینا بالخصوص اداره عامل منفعه را همگی ملت افغانستان میشناسن که همین مثلا رسیدگی به حوادث و اطفائیه یا ترافیک یک اداره عامل منفعه است. هر وقت با ما ملت همکاری کرده، در وقت زمانش اگر خبر داده باشن ما رسیدگی کردیم، یا مثلا درایی که آلارم اطفائیوی را میشنون راه میتن و بعضیا که راه نمیتن از اونها نیز خواهش میکنیم که امرای ما همکاری بکنن که زود به سرعت باید ما به موقعیت بگیریم جایی که حریق شده یا کدام حادثه شده. ما همکاری ملت راضی هستیم، ملت الحمدلله هر وقت همکار بوده با ما و از پیش ما راضی هستیم. و نیز ما تقریبا رضاکارا قریب 3,500 4,000 نفر ما رضاکار در سطح افغانستان سطح کشور ما تربیت دادیم و نیز این ترتیب ما تا هنوز جریان داره. پیښو ته د چمتوالي او اطفایي عمومي ریاست په چوکاټ کې سوق او ادارې څانګه یو له هغو مهمو څانګو نه ده چې 40 ساعته فعاله او د خلکو اړیکو ته ځواب وایي چې د ادرس په اخیستلو سره په بیړنۍ توګه اقدام کوي تر څو سیمې ته خپل عملیاتي ټیم ولیږي. بله سلام علیکم. اطلاعی که شما داده بودید نامتان چی هسته؟ نقطه نرگیتان پیشتان که تیل باشین قوی ما میرسه قوی ما رو شما راهنمایی در گوشتان باشه. پیښو ته د رسیدنه او اطفایي عمومي ریاست کې د تعلیم او تربیه برخه ده چې خپل نوي پرسونل ته د کاري وړتیا په برخه کې د هر رنګ احتمالي پیښو ښودلو او کابو کولو لپاره نظري او عملي مسلکي زده کړې ورکوي. د یادې ادارې د مسؤلینو په وینا پیښو ته د رسیدنې او اطفایي عمومي ریاست کارکوونکو ته د کاري وړتیا په برخه کې دا مهال ډیری هلې ځلې شوي چې په دې برخه کې یو شمیر هیوادونو ته د رسمي سفر په مهال ورسره د همکارۍ پوره ژمنې هم شوي. و دعوتی که از طرف مسکو آمده بود فدرال روسیه از 50 چند کشور
اداره ریاست یا اداره رسیدگی به حوادث و اطفایهشان اونجا آمدگی بود. ما نیز به همه نمایندگان همو دولت یک جای امرایشان یک چند روز در مشق و در دیدار همو اکادمی که داشتن، همه بخش اطفایوی و نجات از بحر، کسی که غرق شوه یا دیگه امورات، اونجا امرایشان ما بودیم. بله، و اونا وعده همکاری داده بودن و ما بعضی پیشنهادات رای کردیم. در این روزا یک وعده داده بودیم که ما دعوتنامه رای میکنیم و دیگه کدام کشور ما تا هنوز سفر نکردیم و ایتو مرا کسی نخواست. نمایندای مسلکی که هر جای بدن ما دوباره اونا را پیدا کردیم، به کار انداختیم الحمدلله. و بخش حریق یعنی و طبیعی و غیر طبیعی اردو هم آمادگی خود را ترتیب یعنی تحصیل که تقریبا ارتقای ظرفیت این 7مین دوره را ما سپری نمودیم. این 8مین دوره است ارتقای ظرفیت فعلا روان است از 34 ولایات و 11 بنادر کشور. ما مثل مجاهدین، هم از مجاهدین یا کارمندان را خواستیم اینجا در ارتقای ظرفیت درس و تعلیم برایشان داده میشه جناب عالی. و الحمدلله روز افزون به خوبی روان است. کشور دوست ما همسایه نیک دولت خلق چین و از طرف ابو یا صلیب سرخ یا اداره اطفایه‌شان که بود با ما 2 هفته آنلاین درس دادن. تقریبا یک قریب 40 نفر کم و پیش هم از مجاهدین و کارمندای مسلکی از همین درس ما استفاده کردیم و باز هم استادا آمدن از نزدیک نیست 2 هفته اینجا حضوری درس دادن. از همین خوب استفاده شده و بعضی چیزا اونا وعده کرده بودن که در مستقبل با اداره همکاری میکنه، اونا تا هنوز نشده. شاید امید داریم که در مستقبل شود. دا مهال په مرکز کابل کې زیاته ګڼه ګوڼه، غیر معیاري ساختمانونو جوړېدل، په کاروبار کې د ایمني سیستم نشتون، د پټرول او غازو سټیشنونو کې بې احتیاطي هغه ستر عوامل ده چې د اورلګېدنې پیښې رامنځته کوي. خو یاده اداره د دې ستونزو د مخنیوي او حل لپاره خپل راتلونکي طرح او پلانونو ته داسې اشاره کوي. ارتقای ظرفیت امور تعلیم را زیاد قوت ببخشید در سطح افغانستان و تماما ولایات و بنادر و این را با کوشش کرده. استادای ورزیدم اینجا الحمدلله فارغ شدن و 10 ولایت کشور ما از همون جام تعلیم شروع کرده رایستیم و هم در مرکز الحمدلله. یک این مسئله است در پیش روی ما و یکی ترمیم وسایطی که بسیار وسایط‌های قیمتی عالی عوارضدار هستند. 30 سال به این طرف، 4 سال به این طرف عوارضدار بوده. الحمدلله ما این را قسمتش ترمیم کردیم و قسمتش تا روز باقی است. و سوم اراده داریم به مطابق نرم استاندارد جهانی باید ما استیشن‌هایی را ایجاد بکنیم در آقنه بندر، در اسپن بولدک، در ابو نصر فرایی و بعض بندرهایی که در ولایت بدخشان است و ولایت خوست غلام خان است و انگوراد است در اینجا و بعض بنادر دیگه. ما میخوایم که نرم استاندارد جهانی اینجا ما استیشن بسازیم و نیز بعض ولایت ها ما نداریم، مثلا غور نداریم، مثلا ولایت بادغیس ما نداریم و بعض ولسوالی های بسیار پرنفوذ که شهرشان بسیار کلان حیثیت یک ولایت داره اونجا ما نداریم، مثلا امام صاحب یا ولسوالی بالا مرغاب، مثلا نه ولسوالی بالا مرغاب یا خانابات و قندوز یا ولسوالی کشم بدخشان. امثال از بعضی ولسوالی‌ها در نظر ما است که اونجا باید ما استیشن‌ها ایجاد بکنیم. این در نظر ما و دیگه تقاضا از مقاومت کردیم کدام دولتی که انسان دوست بشر دوست باشه سر ما صدا کنه تا اینکه ما محصلین خود را ارسال کنیم، هم از مجاهدین و کارمندای مسلکی که تا که اینا علمشان زیاد شود در امور رسیدگی به حوادث طبیعی و غیر طبیعی اینا تعلیم بگیرن، تحصیل بکنن و دیز بعضی اسبابای ما ضرورت داریم. مثلا در حوادث طبیعی ما بسیار اسباب کم داریم، بسیار کم داریم، این بس نمیکنه و مقامات هم رسانده اونا وعده کردن ان شاء الله گفتن در این باره ما همراهتون همکاری میکنیم و کدام کشوری کدام جامعه جهانی همراه ما و ملت افغانستان دلسوز باشه سر ما صدا کنه. اداره همه ملت است، این شخص کسی نیست سیاسی یا کدام. له طبیعي پیښو سره د مبارزې ملي اداره چې له دې ادارې سره په موازي نومونو جوړه شوې، پیښو ته د رسېدنې او اطفایې عمومي ریاست چارواکي د دغو دواړو ادارو د کارونو مسئولیتونو توپیر په اړه زیاتوي. ولی وزارت دولت در امور حوادث امارات اسلامی افغانستان یک اداره پالیسی ساز و کمک رسان می باشد. بعد از حوادث به آسیب دیدگان کمک مالی و نقدی می رسانند و اداره ما اداره عامل منفعه و عملیاتی می باشد. تیم نجات داریم، تیم عملیات داریم، تیم سروی داریم، تیم سروی وقایه داریم او فرقش تقریبا زیاد است و هم حساب تعداد و وساعت اداره نیز فرقش بسیار است.
چون که تعداد ریاست عمومی رسیدگی به حوادث وزارت امور داخله این تقریبا تعداد قریب 2000 نفر پرسنل داره و از اونا کمتر هستن. بله، چون که اونا نقدی کمک رسان می باشن به آسیب دیدگان. بله، د یادونې ده چې دا مهال افغانستان غوندې سنتي هیواد کې د اورلګېدنې بیړنیو خطرونو لپاره د عامه پوهاوي نشتون، همداراز د غیر معیاري ساختمانونو جوړول، په سوداګریزو سیمو کې د تیلو او ګازو سټیشنونو جوړول یا ورسره جوخت د منسوجاتو هټیګانې، همداراز په ساختمانونو، کورونو او هټیګانو کې د ګازو لپاره د ایمني سیستمونو نشتون او په ځانګړي توګه د اطفایي سټیشنونو ته پر وخت خبر نه ورکول هغه ستر عواملونه دي چې د اورلګېدنې ډېری پیښې زیږوي او هر کال له دې امله ډېرو هیوادوالو په میلیونونو شتمني اور اخلي، حتی خپل ژوند له لاسه ورکوي. د خپلواکي امنیت د خپرونې قدرمنو لیدونکو، دا وه زموږ اوسنۍ خپرونه چې تاسو ته وړاندې شوه. دا چې یو ځل بیا زه نادر محمودي ستاسې درانه چوپړ ته حاضرېږم. تاسو په لوی او بخونکي خدای سپارم. په افغانستان کې د تلپاتې خپلواکۍ او ډاډمن امنیت په هیله ښاد او بریالي اوسئ.